اے ڈسٹرکٹ ممبر ہے، ناظم ہے، ایم پی اے، سابق ایم پی اے، سابق ایم این اے، کئے؟ ڈی سی۔ حکمت عملی ءِ بنیاد ترس نہ، خوف نہ، سودا بازی نہ، مراعات نہ۔ ہرچی ما دیما طے کریں، ہاں، وتی قوم بچارینی ہے، قوم نقصان ءَ دور دئیگی نہ۔ قوم نقصان ءَ وقتے کئے، وقتے کئے قوم باری نہ۔ وقت کئے غریب چکا ما نہ کوشارینے۔ سردار و نوابانی پیما ما غریب چکا، ماہیگیر چکا نہ کوشارینے۔ ساری حق دو تحریک قیادت منی لاش کپی، رندا ہر کا کئے ہر کسی باری آئی مرضی ہے۔ دگہ غریب رندا ما غریبا نہ کوشارینے۔ بلے ما قوم ءَ را گوشیں، واٹس ایپ ءِ پروپیگنڈا شما پیسرا نیتکگے میائے۔ ہما پروپیگنڈا والے جواب بدے کہ تو سوال کنگے کہ مولانا پلان جاگے برو، مولانا و ترسگا روگا نہیں، تو و نہ ترسے، تو برو۔ تو کہ مشورہ دئیگے کہ مولانا پلان جاگے بر چیا نہ شتا، گڑا تو و بہادر رے، تئی و بہادری قصہ است، گوادر کلات است، تئی بہادری تذکرہ ہے، بالائیں شاعر تئی بہادری ذکرہ کنا۔ تو کم برو، ما و تہا شتگے، تو برو مردمی در جی ٹی گیٹ دپا برے۔ گیٹ دپا توکا بھی ما پترے، گیٹ دپا برے۔ گیٹ دپا برے۔ مارا مشورہ دئیگے، آوتا چیا نہ شتا۔ وای۔ تو چی کنگا ئے؟ تو وتی ہم بگو۔ تو ودا وتی مراعاتاں یل دے، ٹیکیاں یل دے، سودا بازیاں یل دے، قوم باکنگا یل دے، پروپیگنڈا یل دے، کمو کارے بکن، تئی قبر پاد تچک ببا، ظالم۔ زی و مئے برات ءَ ریلی کش دنیا ءَ پیش داشت۔ گوشی قوم مئے ہمراہ نہ، قوم پروپیگنڈا ءِ شکار بی۔ ما انشاءاللہ مرچی باندا خواتین ریلی ءِ تاریخ ءِ اعلان کناں۔ دنیا ءَ پیش دارے، دنیا ءَ پیش دارے، وتی گوارانی ریلی در کے۔ زی ما شاباش سلام گواراں، زی دھرنا گواراں سنبھالتا۔ مایوس مبے۔ زی احتجاج ماشاءاللہ میڈیا پورا انٹرنیشنل میڈیا فوٹو انگا بند ہے۔ ما ہر سہ روچ سرا پوٹر ہے، ہر سہ روچ سرا رہے، ہر سہ روچ سرا رہے، ہر سہ روچ سرا رہے ہوتا۔ کوشش کرے۔ تصادم ءَ بچے، یکے کئے وت مئے سرا حملہ کن، گڑا آ ردی ہے۔ آ دیکھا جائے گا، گڑا ما یک بے غیرت نہیں۔ یکے وت کئے مئے سرا حملہ کن، آ گڑا ردی ہے نہ رے۔ بلے ہر کا کہ مئے گوشا گپے جاں، ہر کا کہ مارا مشورہ داں۔ زی کمو اگاں ما جذباتی بیتینے، فوراً بشتینا، اے ہمیں پوجی چوشے بلڑے تینا، رندا چے بیتگا؟ چے بیتگا؟ آس لگتگا؟ پورے پورٹ آس لگتگا۔ کئے دارگ بیتگا؟ 30، 40 ہزار، 50 ہزار مردماں مارا گونا، اشانی حفاظت مئے ذمہ داری ہے۔ اشانی حفاظت مئے ذمہ داری ہے۔ اے بالکل طے، اشی توکا ہچ شک نے۔ اے 50 ہزار ہما مجاہد بیتگاں، اشاں گوشتہ مارا حکم برسی وتی ما جان ءَ دے۔ بلے ما بگشے نا، منی کارکن گوشے وتی جان ءَ دے، ما جان ءَ زیرانے۔ انگا منا وقت دیما ہے، ٹیم کئے، وقت کئے، دنیا ثابت کا۔ گڑا ساری قیادت بھی رند عوام۔ من انی وتی کارکن کوشارینگی نہ، انی وتی عوام کوشارینگی نہیں۔ بلے واٹس اپ والا تو جست بکن، سنگت کہ واٹس اپ گروپ، ما ہچ گروپ نہ۔ ہمے کہ واٹس اپ گروپ توکا نشتگ اشتن سوالے بکن۔ بو شما چو زیادہ پریشان ہے، چی ادا نہ چو میت روگے کندا دے سک شوق ہے؟ ریک پہ ریچگے سک ثواب ہے؟ کوپگ دے سک ثواب ہے؟ سچے شپ 11 بجہ تک گوش مسیتا بیتگا، گوش مسیتا بیتگا، ضروری اعلان شد، تو ہمیشہ اودا کہ مو جنگ بی۔ در نماز گتگا، تیار بیتگا، جنازہ یارے۔ نی 12 بجہ در نماز پروشتگے۔ لوگا گوشتگے، ہاں، در نماز تو در مرچ، اکا روچ تو در نماز نہ بیتگے۔ مرچی تو اکا 4 گھنٹے در نماز ہے۔ چی جنازہ رہے۔ اعلان، اعلان، نشتگا، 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 اعلان و نہ بیت۔ انشاءاللہ ما وتی قوم ءَ سلام پیش کناں، وتی ماہیگیر ءَ سلام پیش کناں، وتی نوجوان ءَ سلام پیش کناں، وتی مات و گوار ءَ چکان ءَ سلام پیش کناں۔ انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ ما کامیاب بئیں۔ ما اے گپ ءَ ما جناں، چشیں گپ ما اصل نہ جناں، زی احتجاج ءَ ما بئیگ ءَ۔ سرکار ہمکدے، اے عربی ءِ زبان ہے، منی زبان نہ ہے، عربی ہے۔ سرکار ہمکدے دار مان بیتا نا۔ انی ورلڈ کپ ءِ لیب شروع ہے، ہمے واسطہ ما مختصر کنگا۔ انشاءاللہ مئے احتجاج جاری ہے۔ ہچ صورت ءَ مطمئن بیت، مئے احتجاج ہچ صورت ءَ ختم نہ بی، مئے دھرنا جاری ہے۔ و آخری گپا جناں، اگر ریاست سردار اختر بی این پی ءَ چہ بلیک میل بی، بی این پی ءِ انا ءِ مسئلہ ءَ، ریاست گوشی نی منی انا ءِ مسئلہ ءَ، منا سردار اختر ءِ ضرورت ہے، منا قوم ءِ ضرورت نہ ہے، گڑا گوش بداری۔ اگاں بی این پی ءِ حکومت ءِ انا ءِ مسئلہ ہے، مئے بھی انا و غیرت ءِ مسئلہ ہے، مئے بھی انا و غیرت ءِ مسئلہ ہے۔ ما انشاءاللہ ما ہچ صورت ءَ وتی احتجاج ءَ بند نہ کنیں۔ ہرچ سئے روچ ءِ سرا ما پورٹ ءَ کائیں، ہرچ سئے روچ ءِ سرا پورٹ ءَ بند کنیں، پورٹ ءِ دفتر ءَ تالا بجنیں، ملازم ءَ چھٹی بدیتا، چھٹی ءَ ویسے چھٹی بدیتا، ہچ لانچ مئے کنٹینر برقرار ببا، ہرچ سئے روچ ءِ سرا ما کائیں، ہچ سی پیک تئی مچلا، تئی دفتر مچلی، اگاں چلیت، اگاں چلیت، بلائیں ریلی ضرورت نہ۔ ما ہمیشہ ایشاں نشتگاں، ایشاں زیرا کائیں تئی دفتر ءَ بند۔